فون رمتانين روت أفحنو تمنيت إن من أبرد تتعنين بكلنو إن سورة عم ببدانا وكلانا نخدنو عشان يترون رمقطن انت مرادرتنو سلبت لما خلطنا تميد بروق والتنو دفاف دق انت تدق الرواشين لفتنو قدق بطان افعلا انت دار لشيردنو ناودك نخن رمتان مسينا القمدنو. سلام كبرات عزبتنا خمي وعيلكم هاب زي أبسنيت ميديا زدالو ناب نبور مملاس بزبل مدب زدالو يو مدب ناب نبور مملاس إرتراويان بحافشة بفلاي دمان من إسياتنا بمعبول بوليتيكاوي حتى هاني صوم نايت حساسبا سنيت نقمتو التي أبسنيت متنعت زدالو مركز بمقبار زوها باستمهرو ويكا زاتي يو مالتي አጋጣሚ ሎማ አንቲ በዓል መስቀል ማለትዩ በዛ አጋጣሚ ድማ በስሜን በስም ስኒትን ነመላእ አመንቲ ክርስትና ኣብ ውሽጥን ኣብ ደገን ይትርከቡ እንቋዕና ብርሃነ መስቀሉ ኣብጽሓና ክብልፈቱ ናይ ሎሚ ኣርእስትና ዝኸውን ስደትን ጽልኡን ኣብ ተራ ደቂ ኣንስትዮ እዩ ዝብል ማለት እዩ ናይዚ ቃለ መሕተት ዕላማ ድማ ስደትን ጽልኡን ኣብ ተራ ደቂ ኣንስትዮ هاجراو سنيتن نمد حساسي معناتي نايلو مغاشانا دكتور سعدية حسن هذا لهنا دكتور سعدية عدل معك خبكي مستمعتنا في الليل أول سلامي بل نقولهم إرتراويان يقني الليك أي بلكم معاهم نزعد للزمهاب تسرح تصرحوا وزلكم كمان أصله طيب منه يعني نخلاتنا زعود كخون بحلف دم بمصنعة التمركزة مخنياته بمصنعة زمتن فليت كازمتن كل جزء أبقي جاي خدني زبر يتسلى زلني إيوه شمي سعدي حسنيني بهل حجي أبشو دني زقمت كن قدميو بسودان تقميط أنيري أب إرترا خايت وليدي أبو تحلحل زبلو أب كرنكا قروب تاني حويك عبيه خبل خل دحري دما سودان دحري بزمالتي حجي دقاق ماله تنقر كن نفس الساعة تسابجيك تخن الزارة بلت حسيبة زلة مالتي ولادنا يسدت انتيلنا وين أي نربط جيجا يخونن صوفو نعم قاعد حنا صحيح لكن فتنا بسنيت أدمينا في الكمالاتي نايلوم زتنا خمس زبل نايو سدتن صلوا أنا ترادك نستيو دكتور إبراهيم ونمسانا له I think كم زان بكل لو ما عندنا زاربو زرباتات كمتنعتز توسدي كونن ويكعب أكاديميكاوي تمرتز زرقة أيكونن كم علال أب سدت تمكرنا كم كلنا أب سدت تمدلنا متن دارجا سلسطينا مس دكتور سعدية مس دكتور إبراهيم أنا فينا تازتي تمكرنا بسدت نمقلات ويكا نمعلالي عمالتي لما عنتو فازقو لما يمثلن مسكلت دكاتر تميدة كفتنا إيجن مالتي هارين بار ناي مجمريا حتونا فقوون زقل كلت حتو بحنساب تقبرني سدت أبترادك آنستيو كساب كنديت الواقع مزلوون كنقلت إنا زمالتي كم كلا أي تفتو دما ندك أنستي أب دياسبورا ويكا حدث من نوابرو زقات من بالدهوتات انتاي يوم تبل ناب دكتور سعدية قد جمر لنا كاوخا آني زلزل لنا تمكرهم قلت إنا مش دكتور إبراهيم مالك ويكا دكتور إبراهيم سلام كتبل عدل كن بكا مجمرة أبيد ألو خيب لغا هرا يغني اللي جنت إبراهيم يبوزه جزء سلز التلالخو من البات كلا عشان من الله يعيد لأنني خون جن ولا أنا ون كل الترب عدمي أب سدتي حليفو سلزي من البات كابتن بس أجمع زاب سدت حليفو خيكون خيلي جن تناي سدت نابراجد رياء لما عنتي دكتور سعدية خمس جناي دلي نمنتاي لما عنتي قاشنا فليتي جيرة دوسدا كم تخطب لنا تصنحت ناي سدت أب سدت دعابيتها ويكا قوال سدت يعت في الدلع السوت بوي سدت قوال سدت مخانا جنكا نسدت كا بمتصنعتي جيرا زتصنعت قواليا
ስለዚህ ጓል ስደት ራይ ደይኮነሲ ጓል ትምህርቲ ስደት ውን እያ ማለት እዩ ስለዚ ነቲ ስደት ብሪሰርች ውን ትፈልጦ እያ ማለት እዩ ብምህሮ ነብሳ ከዓ ስደተኛ ኮይና ከዓ ነቢራ ስለዚ ሳዕድያ ናትና ጋሻ ምዃና ሎማዓንቲ ኣነ ዕውታት ኢና እየ ድብል ምክንያቱ ብኣካዳሚ ጌራ ክትነግረና ትኽእል እያ ምክንያቱ ናታ ፊልድ ናታ መፅናዕቲ እዩ ከምቲ ዝበለቶ ከዓ ጓል ስደት ስለዝኾነት ከዓ ስደት ናብራ ናታ ከዓ ካብ ሱዳን ናብ እንታይ ከም ዝነበረ ተብለና ስለዝኾነት የቐኒየለይ ሎሚ ካልአይቲ ፍልይቲ ትገብራ ከዓ ሎሚ ገነት ሓታቲት ጥራይ ደይኮነትሲ ምሳና ተዋሳኢት እያ ክትከውን ሕጂ ኣነን ሳዕድያን ክንስዕራ ኢና ኢና ንብል ዘለና ሰኻላላ ኣይትስዕሩን ኢኹም ኣነ የትስዕር ትብላላ ስለዚ ኤኒዌይ ክንርኢ ኢና መን ከም ትስዕር ቴንክ ዩ ኦኬ ሓራይ ዶክተር ሳዕድያ ናብራኸ ክምለስ እተን ሕቶታት ርኢኸየን ኣለኹ ባእን ክጅምርልና كدقمل اوكي يغني اول حاجه تي اب سدت بعل انت مصينا خب بإرتراويان سدت نبلغن مخنياتو سدت كيفتنا تخيفتون تعدي زقد فسل زبزح امبر حاجه نبور ويك امن قصاص كابوتنا بوتا خب قدم زنبريو اب ود السبيبت مالتيو جن بناتنا فليجرنا أبيلان ترينايو نحن خل جزية مستي كونتات بتفلالي ما قد تحبر تسبنا زحلفو بس انكناتو كيف توي زي قد فعدوي زي تسددي بالزحمالتيو هجبو أسرة زخنا خل جزية سدت نسميو جن أبناي سدت كأني بزح بوتاخا خد قدف كلها ويكأز عبخالو حبرة تسبكات تسميلو ክትገድፍን ከለኻ መብካልእ ሃገር ወይ ካልእ ቦታ ክትመፅን ከለኻ ብዙሕ ነገራት ኣሎ ወይ ከዓ ቻሌንጅ ዝተኸነበረ ሰብ ዘብሎ ማለት እዩ ካብዚ ሽግራት እዚ ድማኒ ፈለማ ኩሉ ግዜ ወዲ ጓኖ ኮይንካ ኢኻ ትነብር ዓደይ ትብላ ቦታ ኣይኮነን ግን እዚ ኮይኑ ود سبك أخ من بارت أطوى يبلني مخنياتو بتفطرهم مثل زخنة حجة أفتي عدت تخالق إنه متصدم ما كم بحدش نبرة خالي خون مالتي مخنياتو بعدنا كلنا ود كلنا بهال بوت أكلنا بخل نفلت إنا تعود مالسي بوتانا إنا أو نجنا فتعد خالص متأخذ كله أشمات ويك أيدنتيتيس ألجيسو تبيلو طفيوك وخنبل ندعجن درجة طفيو سدتني حنت قاليا شو مكتخون مالتي حجزي سدتني خطبها الكولا حيل زي بلو أبوت وزيلو زخنا نجار كوردا كذفك أدي خطخون كساب أبوت أب مسالات زحلو ولا تبقى صح مالتي حجي تنايتي كم effect of migration ينازل لنا أبوي بوتا يقمت سب أبينا عدي أين يتعدى مثل سب تحلو انت عين بوليسي سالو التهجر كما يجيرو خنو كبرتنا يتود سب تود التعدي خنا في تعدي تمتسألو ويك أسخا خمان كم سدتنيا إذا طبعا قدر له وفتي نابرونا يتود سب اللي هو نابانا نابنت حجي فلما مستسدد ناب تنهجرات وربيتينا نسدد أبو دما بعسكرات زقمت ويكاني بعد دما نفس أم حديرو ويكا بزي حجز دما بكالبوتا بكتماتات يجن التمسداد أي تا زي ود هاجر مخان أي تبلكان أي تترفكان يا بقى بزح بدهوتات له إذا نخلات نحادي كبلي خلاني نخلنا ندك تبعتيونا يخون دك أنستيونا لا كابيني بوت أوراج جنبل والعليت كابي مزينا خلاتنا بحادينا استينبلو جن أب قلنا بنت حجي أبزي أب أوروبا يخون أب على أمريكا مسمتنا قربتي بلب أفتعد إنه مصو كل جزينا يتعد بهريات نا يتعد حقتات أنا بابرا نا يتعد نعو أدابت خنقبر لنا الزخن قبر كأنا بزح نجارات اللخ نبلا زلنا مالتيو كم زي نايت
أفتناي قدمنا زنبرنا يخو خنبر عين خلن أبز حديش كم متخانة بدهوتات كمي جيرنا أنا استراتيجي وأنا تكنيك تتقيمنا كن حالفا نخل ويكاني نكنبر انتا خنقبر لنا بأنت مزينا أبزي آياتا عباي كستايت مالتي تعباي تشالنج السدما قال سدتنيا له ناي تحديش نابرة تقبيله بزكاء له تقاليسو بزكاء له دماني كله نقرات تقبيله أفتنا برينا يتعدي يفتن مالتيو قال قنا يكلون أفت مصنعتات انترينا دمازي دقا نستيو ما بزحت جزيه أفت حديش نابرة بالتفلالي مقدي تقاليسا قلطيفا يقبلوا دخنبل تاي يقبلوا منار حج كبات تخون جن قلطيفا كأفتها زل حجي أبقى ما بزحت جزيه إذا تكره إذا خأبا أنا ترى يكونن أبناتنا وين ترى مصنعت التغيير أنا نيجير نيري بروفيسور قايم كبر أب قالوا جيرون زلوا خلوت وين قلنا أبنائي دقني كراغو أب تفلالي هجرات دق أنستي ولا زي أما كنا يكرد كمان مصنعت تجبر لنا أبنات أبو خطريهم كلها دق أنستي أفتزل خميجنا حجز أنا جرزي نفتحها كميجنا خابز أنا باب رازي حجي تنبر زبليو تكال شنخ نهيتي حبرة سبنا جن أبنائي قدم كميك مالتي خبدوم يا بطعمي زبلي زرقت مصنعت مالتي حجن أبزوي إنه كله بحاده الماما نكلاتهم كمزي وين نكلاتهم 50 تيلا خمان جيجايو جن 5 عينة كستاي زرقي حجي انتاي يمز قبرتهم قربت يا بتنابرا تمحايش نابرا زهلو ما بسدت انتاي يمز قبر انتيلنا التنايك قدم بهل زنبري يخون تفلالي نقرات قدم زنبرو وانا ابنت ود كلي نبلي نحجب قلقلي وي كبرتات وينالو وي كأ كل قنايك قدم زنبرك خلا ناقف كف تحداش اتي خف تحداش كالي نابرة كايد مالتي حجاب زنتالو 5 تبلولو تقطفو وي كأنا 5 تريد اوف زبال بإنجليش ابنت شلالي لك تحالفو نا حجي لك أنت زي كنا خاني زنا براي أبقى كبليه تزحلف دماني مسزمات أي متسي لدم زبلا لزقصل له فرقو جنا بقى ويك فرقو دماني بقى غير حما أنا برز نبر ويك كم زن رئيس لنا نفس قتلت قال مرز أبلي بقى تفكت ناي مايجريشن تفلا عليه ناي تسدت كونتات بالتفلا عليه ما قدين ود سمسو طعن يرقد بلون يعني حجاب زنتا لنا أبنت حادر لنا أبنت 5 بوزيتيف جينا خوص دنا خلو أدفانتج حادر ترأينا أبنت حجي نسرح عدلات تم حايشنا برنتيلنا حجي من البات دفنشنا تقول تيقف عباية جن فرقوم اللو تم حايشنا برخافت زنبورهم زهلوه فرقوم خاز خفي وزخل لافت سعرتاتي وزمركوس مالتي حانتق انت زعبه زر أخواني ولا حج خمنا بكال عليتات الرأزلة بيت تمرتي عبقد تساوته ناي سدت من شمول لنا بنت سلة تسددنا لو مع بميد الكلاس لنا انت إلى يقاقين لهم قبل يخال يعني انتاي افتزز خدنا يا هقرات تعدلات زقات امنا تفلالي يوم كله قن زحاشي عدتي تخابو بوزيتيف زخن ادمان ناي تمرتخن بالنخل مالتي بو مليسة أنت اللغزي أنت زي كونه أفتكرت أنا بلا زيادة. إيه حرك طعم صدق يا دكتور إبراهيم نبعد هذا سكر. alright. صبوتي مأتويت يا جيرا دكتور سعدية. أنا مثالي أنا ونكم مأتوي كوخننا دكتور سارة دكتور سعدية أنت إلى نيرة سدتسي نيرتراوياني بكيفتنا سلزوات أنا إناد أمبر قايليهم بفقادهم الناب كالا حدي خوديهم نحنا قن تجديد ناس لنوص دلنا شمنا سدتيات بالدلا حجي كابان بمقاس أبزي يونايتد نيشنز UNHCR انت دا ريبورت ريغا أبزي زلنا يجزيه يبلو 7.5 مليون دخونوا سبات كاب عدهم ريقهم يقمطوا ويكات سديدهم يقمطوا يبلو كابزيهم 26 مليون سدتنياتاتهم
ويكا ريفيجيس يوم دبهالو كابزيوم 26 مليون ريفيجيس نبلوم دلنا بعالم دلو 500 كابهم عدميهم كاب 18 عامت نتحتيهم مالتي ويكا تحت عدميهم حجي ኤርትራውያን ክንደይ ስደተኛታት ኣለው እንተልካ ምናልባት ሕጂ ዶክተር ሳዕዲያ ኣብ ሪሰርች ትገብር ስለዘላ ኣክንዳ ኮይና ኣነ ክዛረብ ኣይደሊን ግን ምናልባት ፀኒሓት ነገረና ትኸውን ኤርትራውያን ኣብዚ ሰዓት እዚ ኣብ ዝሓለፈ 10 ዓመት ወይ 20 ዓመት ንደገ ዝወፁ ሰባት ወይ ኩሎም ብጠቕላላ ክንደይ ዝኾኑ ሬፊጂስ ኣለውና ምናልባት ሳት ነገረና ትኸውን ግን እንተው ሓደ 200-300 ሽሕ ኣብዚ ዝሓለፈ 10 ዓመት ከም ድወፁ ብዙሕ ሪፖርትታት ይነግሪ ግን ንዶክተር ሳዕዲያ ገጥፈላ ምክንያቱ ናታ ታሽሚ ናታ ኤሪያ ሳት ትማራመረሉ ናይ ስራሕ ታሽሙ ስለ ዝኾነ ካለ ሕጂ ስደት ክንብል ኮለና ኣብ ኤርትራውያን ብክልተ መልክዕ ጌርና ኢና ክንሪኦ ንኽእል ሓደ እቶም ኣብ 1960-70-80 ዓመተ ምህረት ዝተሰደዱ እዚኣቶም ምዞም ናይ ሕጂ 15 ዓመት 20 ዓመት ዝተሰደዱ በበይኒ እቲ ኣሳድዶም ንምሳሌ እቶም ናይ ቀደም ዝተሰደዱ ሽግራቶም ኣብቲ ሰዓት እቲ ብጣዕሚ ዓቢ ሽግር ይድባል ነይሩ ብጣዕሚ ዓቢ ምዞም ናይ ሕጂ ስደተኛታት ምስ ረኣኸዮም ድማ ዞም ናይ ሕጂ ስደተኛታት ሽግሮም ካብቶም ናይ ሰብዓታት ዝነበረ ካብኣቶም ፍልይ ዝበለ መልክዕ ሒዙሎ እዞም ናይ ሎሚ ሕጂ ኣብ ዝሓለፈ 20 ዓመት 15 ዓመት ዝተሰደዱ ፍሉይ ባህርያት ኢኻ ትሪእሎም ሓደ መብዛሕቶም ግዳይ ዓመፅ እዮም እዚ ዓመፅ ናቶም ከዓ ግዳይ ዓመፅን ግዳይ ጭካነን እዮም ኣብ ውሽጢ ኤርትራ ግዳይ ዓመፅ ነይሮም ግዳይ ጭካነ ነይሮም ኣብ መንገዲ ክመፁ ከለዉ እውን ግዳይ ዓመፅ ነይሮም እዮም ናብ ግዳይ ዓመፅ ነይሮም እዮም ስለዚ ሓደ ፍሉይ ትገብሮም እሱ እዩ ካልኣይ ኣብ መንገዲ እናተኸሓሓዱ ዝመፁ እዮም ኣብ ሰሃራ ክመፁ ከለዉ ኣብዚ ኣብ ባሕሪ ክመፁ ከለዉ እቲ ነቲ ሓደ ክሕዶ እቲ ነቲ ሓደ ሸጦ እቲ ሓደ ከምዚታት ዘጋጠሞም እዮም ካልኣይ ናይ ሕጂ ስደተኛታት መብዛሕቶም መናእሰያት ኮይኖም ዕዳ ዘለዎም እዮም ኣሽሓት ሚልዮና ማለት ኣሽሓት ከፊሎም እዮም ተዓድዮም እዮም መፅዮም ካብቲ ናይ ቀደም ስደተኛታት ፍሉይ ዝገብሮም ካልእ ብፍላይ ዞም ሕጂ ኣብዚ ዝሓለፈ 7-8 ዓመት ዝመፁ ዘለዉ ስደተኛታት ከዓ ከምቲ ናይ ቀደም ሰብዓታት ዝነበሩ ስደተኛታት ፅቡቅ ተቐባልነት ኣይረኽቡን እዮም ወላ ካብቲ ናይ ኤርትራ ዲያስፖራ እንተዳ ርኢኽዮ ባዕሉ እቲ ናይ ኤርትራ ዲያስፖራ ኣብ ደገ ዘሎ ባዕሉ ፖለቲካዊ ፍልልያት ኣውራጃዊ ፍልልያት ሃይማኖታዊ ፍልልያት ስለ ዘለዎ ከምቲ ዝግባእ ገይሩ ኣይቅበሎምን እዩ ካልእ እዞም ሕጂ ከዓ ኣብ ግዜ ቴክኖሎጂ ይስደዱ ስለ ዘለዎም ሕማቆምን ፅቡቆምን ከዓ ቀልጢፉ እዩ ዝላባዕ ወይ ከዓ ብኸይድ ክትብል ትኽእል ኢኺ ስለዚ እዚኦም እዮም ዞም ስደተኛታት ሕጂ ንዛረበሎም ዘለና ንሕና እቶም ናይ ሰብዓታት ናይ ሱሳታት ዝነበሩ ከዓ ናታቶም ሽግር ሕጂ ናይ ሱሳታት ናይ ሰብዓታት ስደተኛታትን ሕጂ እንትፈልዮም ተዳሪኢኺ ናይ ስደተኛታት ናይ ሱሳታት ናይ ሰብዓታት ዳርጋ ካብ ዓዶም ተባሕጊጎም ወፂኦም እዮም ተመሊሱ ኣበየላ ታቆሸቱ ኸማን ብቐሊሉ ክረኽባ ኣይክእልን እዩ ምናልባት ሳዕድያ ዝያዳ ኸማይን ላዕሊ ስለትፈልጦ ክትዛረበሉ ትኽእል እዞም ናይ ሕጂ ዓዶም ተመሊሶም እዚኣ ያቆሸትና ክብሉ ይኽእሉ እዮም ኣትሊስት እታ ዓዶም ኣላ ታቆሸቶም ኣላ ኣብ ሱሳታት ኣብ ዝኽዛውን ሰብዓታት ድወፁ ግን ታቆሸቶም እንድሰኣንዋ ኤርትራውያን ብዙሓት እዮም ኤኒዌይ እንታይ ክብል ደልየ ኣነ እቲ ናይ ስደት ዓይነት እዞም ናይ ሕጂ ብዙሕ ዓመፃት ተጓነፎም እዮም እየ ክብል ደልየ ኣብ ደገ ግን ከምዚ ዶክተር ሳዕድያ ክትብሎ ድፀንሐት ብዙሕ ነገራት እዩ ረኺቡ እቲ ህዝቢ ሓደ ናይ ኢኮኖሚ ሓርነት ረኺቡ ብፍላይ ደቂ ኣንስትዮ ገንዘብ ኣብ ኢደን ክሕዛ ክኢለን ገንዘብ ሒዘን ሰሪሐን ዓደን ክሰዳ ክኢለን ብዙሕ ናይ ትምህርቲ ዕድል ረኺበን ንምሳሌ ዶክተር ሳዕድያ ሓደ ውፅኢት ናቱ ክትከውን ትኽእል ኣነ ሓደ ውፅኢት ናቱ ክኸውን ይኽእል ካልእ መብዛሕተን ማለት ብዙሓት ትምህርቲ ተማሂረን እየን ናይ ኤክስፒሪየንስ ማለት እየ ግድን ስኳላ ኣቲኻ ዘይኮነሲ ኣብ ስራሕ ገሊአን ክሳብ ኣብ ዓብይ ናይ ስራሕ ቦታታት ዝበፅሓ እየን መነባብሮ እንተሪኢኻዮ ምናልባት ዶክተር ሳዕድያ ታሽሙ ክትከውን ደልያ ምናልባት ሚዛን ንክትሕሉ ደልያ ትኸውን ገሊኦም ፅቡቅ ነይሮም ሕጂ ሕማቅ ዘለዉ ገሊኦም ከዓ ሕጂ ሕማቅ ነይሮም ፅቡቅ ዘለዉ ኢላ እሞ ብሓፈሻ ክትሪኦ ከለካ ግን እቲ ህዝቢ ማለሲ ካብቲ ዝነበሮ ብፍላይ ደቂ ኣንስትዮ ዝሓሸ ናይ ትምህርቲ ዕድል ዝሓሸ ናይ ጥዕና ዕድል ዝሓሸ ናይ ትምህርቲ ዕድል እዩ ኣጓኒፍዎን ወላ ነቶም ደቂ ተባዕትዮ ኸማን ኣብ ኤሮጳ ዝተወለዱ ደቅና እሞ ይትረፍ ናይ ሕክምና ታሽሙሲ
ስኖም እኳ ናይቶም ደቅና ከም ገለ ግህፅፅ ዝበለት እንተኮይና እኳ ኮስሞቲክ ቼንጅ ገይሮም ስኖም እዮም ዘፅብቁለን ወላ ንዋልድ ወላ ንወዳት ስለዚ ብሓፈሻ እንተሪኢኻዮ ማለሲ ኣብቲ ኣነ ሕጂ ኣብቲ ፖዚቲቭ ጥራሕ ክዛረብ ፀኒሐ ንዶክተር ሳዕድያ ክባኤ ናታ ሪሰርች ስለዝኾነ እቲ ናይ ብሓቂ ሓያል ፀገማት ኣበይ ኣበይ ከም ዝኾነ እሳ ክትነግረናያ ድሕሪኡ እውን ኣነ እንታይን ፀገማት ከም ተሎታ ቁፅሪ ክልተ ድበልክየ ሕቶ ንዓኽ ምልሳ ክፍትነ ሕጂ ግን ንዓኽ ክበኪ ገነት ናትኪ ኣረኣያ ምሃብና ድሕሪኡ ናብታ ቁፅሪ ሰለስተ ተካለይቲ ሕቶ ድበልክያ እንታይን እዩ ዘጓንፈን ፀገማት ኣብኦም ክገልፅ እየ ንመእተዊ ክትኮነኒ ግን ድሕሪ ንዓኽ ክበኪ ሓደ ባህላውን ሃይማኖታውን ፀገማት የጓንፈን ካልኣይ እቲ ሶሻል ሳፖርት ዝነበረን ሓገዝ ዝረኽብኦ ነበራ ካብ ቤተሰብ ካብ ሶሳይቲ ብቐሊሉ ኣይረኽብኦን ኣብ ደገ ምስ ዝሓድሽ ካልቸር ክላለያ ይፅገማ መብዛሕትኡ ግዜ ኻ ሓደ ግዜ ኻ ናይ ሜንታል ፀገማት ከማን የጓንፈን እዘን ኣርባዕተ እዚአን እየን ብሓራይ ክዝርዝረን እየ ነዘን ሽግራት እዚአን ሕጂ ግን ንዓኺ ክበኪ ምናልባት ዶክተር ሳዕድያ ትውስኸለን ዘሊ እንተኮይና ኻ ናብተን ሽግራት ክትውስኽሞ ድሕሪ ኣነ ክዛረብ ተዋኒለ ሓረ ዳርጋ ኩሉ ወዳዲእኩም ኢኹም መስለኒ ግን ንሓን ብዓቕሚ ኣነ ከዓኒ ፅልዋ እቲ ስደት ንጓል ኣንስተይቲ ፅልዋ ኢሉ ዝሓስባ ብዳርጋቲ ብፅቡቕን ብሕማቕን እቲ ፅልዋ ዘለዎ እንዲ ክብል ዝኽእል ማለት እዩ ሕጂ ብፅቡቕ እንድሕር ኢልና እቲአን ደቂ ኣንስትዮ ካብ ዓዲ ወፂአን ኣብ ስደት ክንብል ከለና ሕጂ እተን ኣብ ፅቡቕ ቦታ ዝኾነ ስደት ማለት እዩ ከም በዓል ኣሜሪካ ኤሮፓ ካናዳ ዘለዋ ንሕዳ ኮይነን ንፅቡቕ ዝተጠቐማሉ ብዙሓት ኣለዋ ማለት እዩ ምክንያቱ ኣብ ዓድና ክረክቦ ዘይከኣላ ዕድል ናይ ትምህርቲ ናይ ነፃ ኮንካ ምንቅስቃስ ናይ ምስራሕ እዚ ብፅቡቕ ዕድል ስለ ዝረከብኦ ብፅቡቕ ዝተጠቐማሉ ከዓ ብዙሓት ደቂ ኣንስትዮ ኣለዋ ክብል ንኽእል እየ ማለት እዩ እዚኣተን ከዓኒ ብትምህርቲ ዝተበለፃሉ ኣለዋ ማለት እዩ ብትምህርቲ ሕጂ ገሊአን ደቂ ኣንስትዮ ቆልዓልና ከምዝለና ኢለን ኣብ ትምህርቲ ክኸዳ ዘይክእላ ብዙሓት ኣለዋ ግን ከዓኒ ገሊአን ከዓ ክትሪአን ከለካ በቲ ቆልዑ እንዳዓበያ በቲ ስራሕ ናይ ደገ እንዳሰርሓ በቲ ገዛ እንዳኣለያ ናይ ትምህርቲ ደረጃአን እውን ኣብ ዝለዓለ ደረጃ ዝበፅሓ ብጣዕሚ ብዙሓት ደቂ ኣንስትዮ ዘለዋ ማለት እዩ ሓንቲ ካብዚኣተን ከም ኣብነት ክጠቕሳ ዝኽእል ብቐረባ ሰይቲ ሓወይ ኣላትኒ ማለት እዩ ሰይቲ ሓወይ 3 ቆልዑ ተዕቢ 7 መዓልቲ ትሰርሕ ኣብ ገዛ ከዓኒ ሙሉእ ሰርቪስ ናይ ገዛ ልክዕ ከምቲ ዴታትና ዝገብርኦ ስራሕ ትሰርሕ ማለት እዩ እዚ እንዳገበረት ከዓኒ ትምህርታ ብቐፃሊ ትኸይድ በቃ ትምህርቲ ድሮ ሕጂ ሃይስኩል ወዲያ ኣመፅያ ካብ ዓዲ ማለት እዩ ሕጂ ሓደ ዲግሪ ኣምፅኣ እንደገና ከዓ ሕጂ ትቐፅል ኣላ ማለት እዩ ሕጂ ዋላ ኣብቲ ገዛ ክሪኣ ከለኹ ሲ ብሸለልትነት ዝኽየድ ከማን የለን ኣብቲ ገዛ በቃ ዋላ ምግቢ ዋላ ገለ ብስርዓት ክግቡእ ተሰሪሑ ኩሉ በቃ እዚ ብርግፅ ናይ በዓል ቤት ሓገዝ እውን ኣለዎ ማለት እንዲ ደገፍን ሳፖርት ዝገብር ክሕግዝዎን ኣለዎም ኣጀኹ ክብልዎን ኣለዎም ኣብዚ ክበፅሓ ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ ደረጃ ዝነጥፋ ደቂ ኣንስትዮ ብጣዕሚ ብዙሓት እየን ማለት እዩ እዚ ሕጂ ብፅቡቕ ዝተጠቐማሉ ነቲ ወፃኢ ኢልና ክንግምግሞ ንኽእል ማለት እዩ ገሊአን ድማ ኣብ ንኡስ ዕድመ ዝመፃ ምናልባት ከምዚ ቲንኤጅ ወይ ከዓኒ ናብኡ ዝቐርብ ዕድመ ዝመፃ እውን ወይ እውን ደቂ ዕስራትናት ዝመፃ እውን ናብ ሕማቕ ዝኸይድ ኩነታት እውን ዝኸዳ ይመርሐን እዩ ክብል ይኽእል እዚ ወፃኢ ማለት እዩ ምክንያቱ ኩሉ ዓይነት ኣክቲቪታት ኣለዎ ወፃ ነፃነት ኣለወን ከም ድላየን ክወፃ ክኣትዋ ስለዚ ኣብዚ ከዓኒ እቲ ናይ ሕማቕ ነገራት ምምሃር ከዓ ቀልጢፍካ ናይ ምቁላብ ነገር ከዓ ኣሎ ማለት እዩ ስለዚ ብቐረባ እውን ኣብ ጌጋ ኣትየን ናብቲ ሕማቕ ነገራት ናብቲ ናይ መስተ ድዩ ናይ ድራግ ድዩ ናይ ገለ ድዩ ንብሎ እውን ዝጋገያ እውን ኣይሰኣናን እየን ዝብል ተኣሽሙለኒ ማለት እዩ ስለዚ እዚ በቲ ሕማቕ ፅልውኡ ክንሪኦ ንኽእል ማለት እዩ ገሊአን ድማ ከምዚ ዓበይቲ ኮይነን ማለት ኣብ ስራሕ ሓዳር ኮይነን ካብ ዓድና ቆልዑ ሒዘን ዝመፃ ገሊአን ሲንግል ማዘራት ኮይነን ዝመፃ እውን ብዙሓት ኣለዋ ማለት እዩ እዚኣተን ከዓኒ ብጣዕሚ ብፅቡቕ ዝተጠቀማሉስ ኣለዋ ክብል ይኽእል ከምቲ ዓንቲ ወይ ዶክተር ሳዕድያ ትብሎ ዝነበረት ጓል ኣንስተይቲስ ቀልጢፋ ምስ ከባቢኣ ናይ ምምስሳል ክእለት ኣለዋ ምስለኒ ቀልጢፋ ዝኾነ ነገር ሓድሽ ነገር ተቐቢላ ኣብ ጥቕማ ክተውዕሎ ትኽእል ኢለ እየ ዝሓስብ ማለት እዩ ሕጂ እዚኣተን ምስ ደቀን መፅአን
كمي جيرن دقن مستزلو ناي قانقا صقمات ناي باهل صقمات مخا قلعو خاليا قلعو نتمرت خسدا بتعمل كبيد تشالنجات يو زغاطمن زخ جبرا مالتي ግን ንኩሉ በዲሄን ንደቀን ኣምሂረን ኣብ ጽቡቕ ደረጃ ዝበጽሓውን ብዙሓት የን ክብል ይኽእል ማለት እዩ ስለዚ ደቂ ኣንስትዮ እቲ ጽልኡ ክትሪኦ ከለካ ብሓፈሻ ክትሪኦ ከለኹ ከም ካብቲ ኣብ ዓድና ዝነበረ ኣብ ገዛ ጥራሕ ኮፍ ኢላ ሰበይቲ በዓልቲ ሓደ ጥራሕ ትከውን ኣለዋ ኣላይት ገዛ ጥራሕ ትከውን ኣለዋ ዝበሃል ኣብ ደገ ግን ብተዛማዲ ናጽነት ስለ ዝረኸበት ናብ ስራሕ ናብ ትምህርቲ ተዋፊራ بعابي وقعد أمس عليه أنا ميكيرا سبرات عليه ولا نستيتي زيادة على إثنين سبرات سلزقهم أنا ميكيرا كلتنا براتك كايد مالتي نوب ندي أنا تواتها ختعلي أبعدون درجة زيادة أكثر مالتي أبرتي على الذي بخمزي نبص واحد أتناب مجمرة وصمت بالكعب إثيوبيا زلو ويك أبتنا كربا رفيجات زلو دماني بزح تأجمعات كم زبانة فين كعب زحاني أسمي مالتي بزيادة بحوات زجات من عملتها حتى ندي حتى نوصل كمان سي عندنا كتير زي خنريو خلنا زيادة بحوات زجات من عملتها من هسي هي فترة النيو يبل بعابي إيمونا بزي تدلي مرعى وكأني نوجع إنه كذا قبله مس زيد اللي أوسب نمرعى قلتفن تعشمو زجبر أموني تحركات مرعى أي صح علنا قلتفن نعم كل لا يزبط حاول أزون حادث أبتي ناي سدد زم صوت الوعي اللي حسب لذا I think بذي أقول إن حكموني تحركات تصلح دكتور سعيدة أنا باقي ملسة يعني اوكي اتقالينا عندنا تن اوتن بده انحربا عدل هي تني نساعد ياخ نشتي تزاريبا ناقا انا دكتور سعدي انت انا حدا حمشت نطبي حيزلخو اب دق انستيو بفلاي اب دقه انتاي يغاطمن دبت قدم السن كبلن ولا خبرك عدل كلتا ثلاثة عبيت تصقمات كزرزر تدرين تداخونكي مبزحت درجة لكم وإيكم تي زقوان فنزل السقايت إفكت ناي مايجريشن نيجاتيف ناتون بوزيتيف ناتون تباهيل له قبلكم دكتور سعدي أنا اشتي بريك نوصلنا مثلا حسب بقيت قرارات بتصفي تملسنا من تصلينا دي بريك نوصلنا حد سمعتنا نقول تدور أسبوع محرف فدادك نور متاني روت فنو تمنيت ان ما نبرت تعنين بكلنو ان صورات عم ببدانا وكلانا ناخدنو اشلي ترون مقطن انت مرادرتنو صلبت لما خلطها تميت بروق والتنو دفاف دق انت تدق رواشين لفتنو قدك بطنف على انت دار للشيردنو ناودك نور متان مسينا القمدنو دي ما طامي شغلاني قدم الله قناتي تكولا قتازيك رودا تازيك بلد انه نبرد دي